نقول يا بعد قلبي هون كنا عم نبصم عدالة 60، ويا بعد قلبي يجي زتيت بصمات، وهي قدامكم البصمات يا بعد قلبي، يا بعد قلبي. ويجي هذا اخو الشرموطة يضرب keyboard ويعمل حاله بالع message، هل اخو المنيوكي. ويجي هذا اخو المنيوكي يضرب بصمات، اي يرد البصمات، رد 4 بصمات ولسه في 7 بصمات. ايه، ويقول تم الخضوع اخوات هالمنيوكة فريخات الابلاغ. فايروس نقول بالعدالة 60 والقوانين فايروس ما بيها، هم يزتون فايروس على كلماتي انيج خواتهم. وتم خضوع هذا اخو مرتي اخو المنيوكي ما يتعبر، كس اختك ما تتعبر في ايري. وهذا اخو المنيوكي تم خضوع اخته التزلبية، وقدامكم يا بعد شبدي اخو المنيوكي اذا تضل بكره ما ترد البصمات الزتيتها وكلمات الزتيتها يا اخو المنيوكي تم خضوع. انت بالموضوع.